اسٽيج تي ويٺل اندر مهاراج، سيٺ سوائي، سوائي جي ڀيشم مهاراج، سيٺ جگديش، ڪيلار گاهه سان آڙي پاڙي سان پاڙي وارا، مانجي خيال ۾ ايترو ئي گهڻو هوس يا نه؟ نه نه اڙڪو ڪڪڙو جيڪو آهي. ها. ابي هي ڪي مان جي خيال ۾ اهي ڪيمپين ۾ پهلي ڪوئي ڪيلار ڪاڻ آڻڻ رو موقعو مني مليو. باقي تو ٿرپارڪر ضلعو امرڪوٽ ڪجھ ٽائيم ڏيڻو پيو. همي چيز هي ڪي اليڪشنا ته اسين ڪرتا رهيا، 70 سال سان اليڪشنا تو ٿيتي رهيا ۽ ڀاگ به ليتا رهيا، پر اها پهلي اليڪشن هي جت پيپلز پارٽي بنا مقابلي گاهه وڄائي ۽ پهلي نمبر جي سيٽ مان جي نان ڪئي. اهي جيڪو عزت مان پارٽي ڏنو آهي اهو عزت مان اوهان جي ڪري مني مليو آهي، مني خبر آهي. اسان جي سماج ري ۾ اسان جي سماج ۾ هڪ اڳي روايت هوتي جيڪو همي گهٽ رهي هي ۽ اهو روايت هوتي ڪي ڪوئي ڪيئي تي اگر جي ڪوئي ٿورو ڪرتو رهو تو تين پيڙهي تين پيڙهي اهو گيت گاتا تين پيڙهي. جي مان جي تي ٿئي ٿورو تو مان جي اولاد ۾ هو چئي جاتو ڪي اندر مهاراج رو مان جي تي ٿورو آهي ايئن نه ڪڏهن وساري مان. هو آپ جي زندگي تو گيت گاتو رهي ٿو مان جي اولاد ۽ مان جي اولاد ري پڇي مان پوتي ۾ به اهي ڪهتا ڪي توهان جي ڏاڏي سان فلاڻو به هليو آهي اهي ڪري اوهان هلڻو پئسو. اهي هتو اسان جي مائتران رو ٽائيم. جيڪي رو ذڪر پيو ڪران. اي روايت اتي مائتراري همين جيڪي پيڙهي ۽ جيڪي اسين صدي ۾ هان ايئري ۾ ئي هيڪ ٻيجو اکر هي اسان جي وٽ ڍاٽ ۾ هيڪ ٻيجو اکر هي ۽ اهو اکر هي سيٺ جگديش صاحب هيڪ اکر هي ۽ اهي هن کي ٿا نگرو. اوهان ڏي هو چيلار ري واسطي هٿ ٻڌي ڪان ٿو. هٿ ٻڌي پهلي ڪوئي اوهان ڏي ڪان ٿو. مهرباني ڪري اهي راڻي ني نگري رو لقب مان ڏيان. نه نه اڄ جي پيپلز پارٽي ري هر ڪينڊيڊيٽ ري وٽ جيڪو ڪينڊيڊيٽ بيٺا آهي. نظران اوهان تي مان جي تي آهي. اوهان جو جيڪو ڪرڻو اٿو اهو گاهه وڄائي اوهان ڏي سيٽ ڏئي ڇڏي. گاهه وڄائي سيٽ ڏئي ڇڏي. همي اسان جو ڪم آهي. اسين ٺاهه نه ٺاهه. ٺاهه نه ٺاهه. پر اهي اسان جي فرض ۾ شامل ٿئي ٿو ڪي اسين اوهان کي کٽائون، اوهان ڀيڙا بيچان ۽ اوهان کي جيتائون. همي جي ايئر ۾ ڪنهن ٺڳي ڪري هي، ڪئي ٺڳي ايئي ۾ ڪري هي تو اهي ياد رکيا، اهي ياد رکيا. مان جي تي ڪوئي ڀروسو ڪونهي ڪري. راڻي تي ڪوئي پڇ ڀروسو ڪونهي ڪري. اهي ڪري، اهي ڪري اسان ري پيپلز پارٽي ري ڀڙو بيٺڻو آهي، اوهان ري ڪينڊيڊيٽ ڀڙو بيٺڻو آهي اور اڙي ڇوڪريا ڪي چئتا هو نه اڙي ڪهڙو نعرو آهي؟ اڙي جيئي ڀٽو ري مور، جيئي ڀٽو ڪي ٿي چئي؟ ٺپي پي ٽپا، ٺپي پي ٽپا، ٺپي پي ٽپا، جيئي ڀٽو، پاڪستان زنده.